قصور ڪانه. توهان ڇا ٿا سمجهو ته توهان پنهنجا ماڻهو موڪلي اسان کي ڌمڪائيندؤ ۽ اسين بيغيرت بڻجي ويهي رهنداسين؟ هي اسان جي غيرت جو سوال آهي. مرنداسين ته پوئتي ڪونه هٽنداسين. ان ڪري ٻنهي ڌرين جي ڀلائي ان ۾ آهي ته منهنجي ڀيڻ کي منهنجي حوالي ڪيو. جيڪڏهن واپس نه ٿا ڪيو ته مون کي ماري ڇڏيو. جيڪڏهن مون کي نه ماريندؤ ته مان ڪنهن کي به زنده ڪونه ڇڏيندس. ڪڪر اهي مسئلا ڳالهين ذريعي حل ٿي سگهن ٿا. باقي ڌمڪائڻ ته تنهنجا وڏا به آيا ها. جڏهن اهي مون کي حراسان نه ٿا ڪري سگهن ته پوء تون ڇا ڪندين؟ هن وقت مان ڪي به ڳالهيون ڪرڻ نه ٿو چاهيان. صرف منهنجي ڀيڻ مون کي کپي. جيڪڏهن مون طرف کان ڪا به ناانصافي ٿي آهي ته ان جو ڏوهه ڏنڊ ڀري ڏيڻ لاء مان تيار آهيان. باقي ڇوڪري مون وٽ نه آهي. توهان وڃي پنهنجي ڇوڪري جي ڳولها ڪيو ته هو ڪهڙي هنڌ آهي. توهان جي زبان مٿان ڪو به اعتبار ناهي. مان تو سامهون ايترو مجبور ناهيان جو مان دليل ڏئي صفايون ڏئي توکي مان اعتبار ڏيان. چيم نه ته ڇوڪري مون وٽ ناهي. جيڪڏهن ڪڏهن به مون وٽ ڇوڪري ظاهر ٿي ته ان جو ڏوهه ڏنڊ مان ڀري ڏيندس. اهو ته مان توهان کي حساب ڪتاب. بس وقت پورو ٿيو آهي. توهان وڃي سگهو ٿا. بابا ڇا ٿا سمجهو ته هي پاڻ ئي ڇوڪري کي گم ڪري ۽ ڊرامو پيا ٺاهين. اها ڇوڪري خوف مان گم ٿي وئي آ. اهي بعد جون ڳالهيون آهن حيدر. پهريان وڃي اها جاچ ڪر ته منهنجي اجازت کان سواء ڪهڙا همراهه وڃي انهن کي ڌمڪائي آيا. شام تائين مون کي اها سڄي رپورٽ ڏي. ادا، جيڪڏهن انهن ٻنهين مان هڪ رشتو توکي ۽ ٻيو مون کي مليل ته پوء ڇا ٿو سمجهين؟ واهه واهه، اهو پهريون ٻڌاء ته ادا تون ڪنهن سان شادي ڪندين؟ مان ته يار نصيبه سان شادي ڪندس. بس هاڻي بس، وڏو آيو آ نصيبه سان شادي ڪرڻ. ڀلا وزيران سان؟ نه وزيرا نه نصيبه، توهان ٻئي نه پنهنجا حق بشڪرائي ڇڏيو. هٽو. ادا، ڇوڪريون ته هوش ۾ به نه هيون. ڇوڪريون ته شاديء لاء راضي آهن، تڏهن ته لوڻا هڻنديون پئي ٿيون وڃن. ٺيڪ آهي، جيڪڏهن ڇوڪريون راضي آهن ته پوء ادا کي رشتي لاء موڪليون ٿا. ڪجهه وقت صبر ڪر ته ماحول صحيح ٿئي، پوء هلي عطا سان ڳالهائينداسون. مان ڊي ايس پي صاحب سان ملي آهيان، ان پڪ ڏني آ ته پوليس توهان جي مٿان ڪڏهن به چڙهائي نه ڪندي. پوليس سان توهان ملي آيا آهيو ته پوليس چڙهائي ڪونه ڪندي، پر مون کي اهو ٻڌايو انهي هاٿي کي ڪير ليٽائيندو؟ ان کي توهان ليٽائيندؤ ۽ اها ڳالهه پوري علائقي ۾ هلي ويندي. ته ڇوڪريء جي معاملي ۾ منصور کي ڪارو ڪري ماريو ويو هو. انهي ڳالهه کي منصور خان جا ڪامريڊ تسليم ئي نه ٿا ڪرن. هو ته اسان جي اوطاق تي اچي نڪتا آهن، اسان کي ڌمڪائڻ لاء. پوء ڇڏي ڏنون. انهن کي ٻه ٽي پادر هڻي نه پيا موڪليون. پادر هڻي انهن کي خوفزده ڪبو آهي، جن کي موت جو خوف هجي. شاهنواز خان، پر جيڪڏهن پنهنجي سر سان ڪفن ٻڌي جيڪي گهمن، انهن کي خوفزده ڪيئن ڪجي؟ خبر نه ٿي پئي ته اهڙا شيدائي سر ڦريا، منصور خان آخر هٿ ڪٿان ٿو ڪري؟ هي اهي پروان آهن، جيڪي پنهنجي حقن لاء ميدان تي لٿل آهن. اهو سوچيو شاهنواز خان ته اهي سڀ گڏجي ڪري منصور خان جي پٺڀرائي لاء ميدان تي لاهن ٿا، پوء توهان جهڙي ڌرتي چورن جو حشر ڇا ٿيندو؟ اهو تون ڪڏهن سوچيو آ؟ هيڏي ڳالهه ته ٻڌ، تون منصور کي مارڻ جي لاء مون کان صلاح وٺڻ آيو آهين يا مون کي خوفزده ڪرڻ آيو آهين؟ ڇا توهان کي خوف نٿو ٿئي؟ صرف مان نه، تر جا چڱا ڀلا زميندار ان کان خوفزده آهن. ان ڪري اهي سڀ چاهين ٿا ته اهو ڪاريهر نانگ پلي وڏو ٿي استها بڻجي وڃي ۽ اسان سڀني کي ڳڙڪائي وڃي. ان کان اڳ ۾ ئي ان جي مونڍي چٿي ڇڏجي. توهان ئي جيڪو ڪجهه به ڪيو پيا، غلط ڪيو پيا. اسان پيار، محبت ۽ امن جي پرچار ڪيون پيا ۽ توهان، توهان وتو ٿا نفرتن جا ٻج ڇٽيندا. بابا هنن توهان جي مٿان فائرنگ ڪئي. اسان پنهنجو پاڻ کي روڪي نه سگهياسين. جيڪڏهن انهن مون مٿان فائرنگ ڪئي ته ان ۾ غلطي به منهنجي هئي، جيڪو مون قدم کنيو، مون کي نه کڻڻ گهرجي ها. بابا جيڪڏهن هنن کي اسان ڌمڪايون نه ها ته ٻيهر اوهان تي وار ڪن ها. وزير جيڪڏهن مون کي نقصان پهچي ها نه ته ان جو ذميوار به مان پاڻ هيس. انهن جو ڪو به ڏوهه نه هو. ۽ ٻي ڳالهه غور سان ٻڌو، منهنجي ڪري توهان ڪنهن سان به ڪا ذاتي دشمني نه جوٽيندؤ. پهريان ئي دشمنيون ٿوريون آهن جو هاڻي وتو سان نئين ذاتي دشمني جا ٻج ڇٽيندا. بابا هنن جي پهرين ۽ آخري غلطي سمجهي هنن کي معاف ڪري ڇڏيو. مون ته هنن کي معاف ڪري ڇڏيو حيدر، پر تاريخ اسان کي ڪڏهن به معاف نه ڪندي. تاريخ ۾ اسان جو هي دور سياهه مان سياهه ترين لکيو ويندو ۽ پڙهيو ويندو. اسان صرف چند سالن جي زندگيء ۾ لالچ ۾ ايڏا ته ڪاهي پيا آهيون جو هي قوم ختم ٿيندي پئي وڃي. سون مان ڪو هڪ ماڻهو ملندو جيڪو هن قوم جي باري ۾ سوچيندو آهي. باقي سڀ ته پنهنجي نسلن جي بربادي ڪن پيا. جنهن به ماڻهوء کي جٿي به بيماني ڪرڻ جو موقعو ملي ٿو نه اهو اتي شروع ٿي ويندو آهي. مون کي ڪا هڪڙي شيء ڏيکاريو جيڪا کاڌي پيتي جي هجي، اها اصل ۽ پيور هجي. ۽ مون کي اهو هڪ شهر ڏيکاريو جتي نشو سرعام نه هلندو هجي. ۽ مون کي ڪو هڪ ادارو ڏيکاريو. جتي رشوت نه ورتي ويندي هجي. تاريخ جو هي دور اسان جي منهن تي ٽانگي گهمائي رهيو آهي ۽ اسان، اسان هن کان پٺي ڏئي پنهنجي ضمير جو سودو ڪري اڳتي وڌندا پيا وڃون. اميد هئي ته سوڀيل جو پرڻو گل پريء سان ڪنداسين، پر قسمت جو لکيو ڪٿان کان ڪٿي وڃي پهتو. اهو پرڻو وري به اتي ئي ٿيندو حنيفان. ادا ڇوڪريء جو ڪڪر سان نڪاح ٿيل آهي، تون ڇا ٿو سمجهين ته هو ڇوڪريء کي طلاق ڏيندا؟ اڳيان به مراد آهي، يا ته ڪڪر کان ڇوڪري کي طلاق ڏياريندو يا ڪڪر کي ماري ڇوڪري کي انهي جي نڪاح مان آزاد ڪرائيندو. ان کان پوء سوڍل گل پريء سان شادي ڪرڻ لاء راضي ٿي ويندو. ادا، سوڍل گل پريء کي چاهي ٿو. هو ڪهڙي به حال ۾ هوندي نه، ان کي قبول ڪندو. سوڍل اسان جو گل پريء کي قبول ڪندو، پر اڳيان اسان جو دشمن آهي. ڇوڪريء جي جان آسانيء سان ڇڏڻ وارا اهي به ناهن. پٽ، منصور خان جو اندازو ئي نٿو لڳائي سگهجي ته چوري هن وٽ آ يا ٻئي ڪنهن وٽ. سوٽ، ڪونج منصور وٽ ناهي. ادا، ايڏي ڀروسي سان تون ڪيئن ٿو چئي سگهين؟ اسان ته جاهل ۽ اڻ پڙهيل ٿياسين. ڊي ايس پي صاحب جو اهو چوڻ آهي ته ڇوڪري منصور وٽ ناهي. جيڪڏهن ڇوڪري منصور وٽ هجي ها ته هو ٻن ڏينهن جي اندر ڪورٽ ۾ ضرور چاڙهي ها. اها ڳالهه به آهي ادا. جيڪڏهن ادي اتي ناهي. ادي وئي ته وئي ڪاڏي؟ ڪٿي ڳوليون اديء کي؟ ڇوڪري منصور خان وٽ ناهي. ان کان پهريان جو منصور خان ڇوڪري تائين پهچي، ان کان پهريان اسان کي پهچڻو پوندو. جيڪڏهن ڇوڪري منصور جي هٿ لڳي وئي ته پوء اسان جا هٿ ڪٽجي ويندا ۽ منصور ڇوڪري کي ڪورٽ ۾ چاڙهي ڪري ان جو نڪاح ڪرائي گهر ۾ ويهاري ڇڏيندو. جيڪڏهن اها ڳالهه آ ته منصور کي مرڻو پوندو. ها سوٽ، اسان انهن جي تاڙ ۾ نڪرون ٿا، پوء ڏسون ٿا ته ڪير اسان جي هٿ لڳي ٿو. ادا، ان ڪم جي لاء مير شاهنواز خان تي زور رکو ته هو اسان جي مدد ڪري. مير شاهنواز خان بندوق کڻي اسان سان گڏ وڙهڻ ته ڪونه ويندو. باقي هو پوليس جي معرفت اسان جي مدد ڪري پيو ڇوڪري موٽائڻ ۾. ٻيو ڇا ڪري؟ ڇوڪريء جي اغوا جو ڪيس داخل ٿيل آهي. پر مون کي نٿو لڳي ته توهان منصور خان ۾ هٿ وجهي سگهندا. چئو ته منصور خان ۾ هٿ وجهون، پر اها وري فلم اسان جي ڳچيء ۾ پوندي. ته پوء ٺيڪ آ. توهان في الحال منصور خان کي ڇڏي ڏيو. سڀاڻي سڌو وڃي مراد جي گهر هيٺيو تلاشي وٺوس. نه صرف مراد جي پر سڄي ڳوٺ جي گهر گهر جي تلاشي وٺو. جيڪڏهن ڪير به اچي مداخلت ڪري ته لاڪپ ۾ اونڌو ٽنگي ڇڏجوس. شاهنواز خان، بغير وارنٽ جي اهو ڪم ڏاڍو ڏکيو ٿيندي. ڪير توهان کان پڇندو ته وارنٽ ناهي يا اڳ ۾ ڪهڙا وارنٽ کڻي ويندا هئو. اڃا هن معاشري ۾ اهڙو شعور آيو ئي ناهي. مير شاهنواز خان، وقت بدلجي چڪو آهي ۽ ڏينهون ڏينهن ماڻهن ۾ شعور وڌندو ٿو وڃي. ڪجهه وقت پهريان منهنجي سپاهين هڪ ڳوٺ ۾ داخل ٿي ڪيبن واري کي هراسان ڪرڻ جي ڪوشش ڪئي ته پورو ڳوٺ ڪٺو ٿي ويو ۽ انهن کي اتان ڌڪا ڏئي ڪڍي ڇڏيائون. ته پوء سڌي ڳالهه ڪر. تون ڊڄي ويو آهين ته پوء ٺيڪ آهي. تنهنجي تون بدلي ڪرائڻي پوندي. مير شاهنواز خان مان ڊڄان ڪونه ٿو ۽ سڀاڻي ڇاپو هڻندس. گهر گهر جي تلاشي وٺندس. ها، جيڪڏهن ڪو مسئلو ٿي پيو ته مان اوهان ڏي فون ڪندس، پوء سنڀاري وٺجو. جي اهڙي ڳالهه آهي ته توهان سان گڏ منهنجا همراهه به ساڻ هوندا. پوء ڏسو ته جو قانون جو رستو ٿو اچي روڪي. هن قوم جي ڪن ڪن ڳالهين ڏي هن قوم جي ڪن ڪن ڳالهين ڏي ڏيندو آهيان ڪن پڄرندو منهنجو آهي من پڄرندو منهنجو آهي من. نه ڄاڻ ته هتي ڪڏهن انصاف ٿيندو ۽ قانون جي بالادستي هوندي. قانون جي بالادستي ته آهي. قانون وڏيرن جو درجو غلام بڻيل آهي. ۽ انهن جي ئي بالادستي هلي پئي. هڪ ڏينهن هتي امن جو پرچم ضرور لهرائبو. هيء ڪاري رات انت ختم ٿيندي. منصور پاڻ. منصور بابا، ڇوڪريء لاء پريشان آهيان. پريشان آهيان هن قوم جي مستقبل لاء امان صاحب. هت صرف اها هڪ ڪونج نه. پر هزارين ڪونجون بازن جو شڪار ٿين پيون اور ڪير به انهن کي روڪڻ وارو ناهي. توهان پريشان نه ٿيو، هڪ ڏينهن هتي ضرور امن ٿيندو. جنهن اداري کي ته امن ڪرائڻو آهي امان سائڻ، جڏهن اهو ئي بدمعاش بڻجي وڃي ته پوء هتي امن ڪيئن ٿيندو؟ ڇا آسمان تان ملائڪ لهي ايندا هتي امن ڪرائڻ لاء؟ يا قدرت واري کي اسان جي مٿان رحم اچي ويندو ته ڪو ولي اولياء اسان لاء موڪليندو جيڪو اسان کي تبليغ ڪري راهه حق ڏيکاريندو. هن گند کي صاف ڪرڻ لاء امان هاڻ ڪو به ولي اولياء امام نه ايندو. هاڻ جيڪو ڪجهه به ڪرڻو آهي هن قوم کي ئي ڪرڻو آهي. صرف پنهنجي لاء ئي نه پر پنهنجي مستقبل لاء به. هن ڌرتي تي جنهن مهل جيڪو به گند ڪچرو آهي نه اهو هن قوم کي ئي صاف ڪرڻو آهي. نه ته اسان جي ۽ اسان جو مستقبل به ڪاري رات جي اونداهي ۾ ڌڪجي ويندو امان سائين. مان ڏسان پئي بابا ته توهان هن قوم لاء پچو ۽ پڄرو پيا پر اهو شعور هن قوم کان ڪوهين ڏور آهي. اسان غلاظت سان ڀريل ڀرپور زندگي گذاريون پيا امان سائين. اسان صرف پنهنجي فائدي لاء هن معاشري کي گندگي جو ڍير بڻائي ڇڏيو آهي. اسان پنهنجي اولاد جي پرورش به اهڙي ئي ڪئي آهي جهڙا اسان پاڻ آهيون. جيڪڏهن پٽ راشي هوندو نه ۽ ڪنهن وڏي پوسٽ تي هوندو ته ان جو پيء ۽ ان جو اولاد به وڏي فخر سان چوندو ته ٻاويهين گريڊ ۾ آهي. پر ڪڏهن به انهن کي ضمير اهو ملامت ناهي ڪندو ته جيڪي هو عياشي واري زندگي گذارن پيا اهو غريب ۽ مظلوم عوام جو رت چوسي گذارن پيا. مان ڏاڍو سوچيو آهي تنهنجي باري ۾. جيڪو منهنجو اندازو آهي ته تون مون سان ڪا به ڳالهه سچي نه ٿو ڪرين. تو ڇا ٿي سمجهين؟ ٻاهر خير ٿي ويو آهي ۽ مان هتي توسان اجايا کوڙ هڻندو آهيان. پويان جيڪا تنهنجي باهه ٻاريل آهي نه، اها سالن تائين ڪونه وسامندي. جهڙا تنهنجا سئوٽ ۽ تنهنجا ڀاء ڏنگا آهن نه، تهڙو ئي اهڙي منصور خان طاقتور آهي. اها باهه جي منهنجي موت سان وسامي ٿي ته پوء مون کي وٺي هل، مون کي انهن جي حوالي ڪر. تنهنجي موت کان پوء به اها دشمني ختم ناهي ٿيڻي. پوء مان ڇو توکي هلي موت جي منهن ۾ ڏيان؟ هن وقت ته تون منهنجو ساٿ ڏين پيو، پر اهو ٻڌاء ته اهو ساٿ مون سان ڪيسيتائين هلندو؟ جيسيتائين تنهنجي مٿان مصيبت ڪري نه ٿي. جڏهن جي منهنجي ڀاء کي خبر پئي نه ته مان تو وٽ رهيل آهيان ته پوء تون مون کي هڪ ڏينهن به پناهه نه ٿو ڏئي سگهين. توکي منهنجي مٿان ڀروسو ناهي تڏهن ٿي اهڙيون ڳالهيون ڪرين. ڪيئن تو مٿان ڀروسو ڪري سگهان ٿي؟ تون منهنجو ڇا لڳين ٿو؟ رشتا ڳنڍڻ جي ڪوشش تڏهن ڪر جڏهن توکي پنهنجي رشتن کان وفا ملي هجي. پر تون ته رت جي رشتن جي ڏنگيل آهين. انهيء ڪري چوان ٿو ته منهنجي مٿان ڀروسو ڪر. اجايو مون تي شڪ نه ڪر. توکي جڏهن به ڇڏيندس محفوظ هٿن ۾ ڇڏيندس. جتي توکي ڪو به نقصان ڪونه ٿيندو. پر منهنجي لاء توکي صبر سان ڪم وٺڻو پوندو. مون ته سوڍل ڏي ڪو به نياپو ناهي ڪيو. پوء به غلط ڳالهه ڪري گهران نڪري ويو آ. ادا سمجهان ٿو ته اهو سوڍل پلاند ڪرڻ جي چڪر ۾ آ. ماريو ويندو. جيڪڏهن اسان جي صلاح کان سواء ڪو به قدم کنيائين نه. ته ماريو ويندو. هن جي غلط ڪمن جو نتيجو اسان پيا ٿا ڀوڳيون. ٿي سگهي ٿو ته ڪنهن ٻئي ڪم سان ويو هجي. هن وقت ڳوٺ کان ٻاهر نڪري وڃڻ ان لاء خطري کان خالي ناهي. جيڪڏهن اسان سان صلاح ڪري نڪري ها ته ان ۾ ڀلا حرج ڪهڙو هو؟ واپس آيو نه ادا ته ان کي مان پاڻ سمجهائيندس. سوڍل کي سمجهائڻ جي ڪا به ضرورت ڪونهي. رڳو توهان ان تي اها نظر رکو. اڄ ٻي رات آ. رات جو وڃي ڪاڏي ٿو، رڳا اها جاچ لهو. وڃڻ کان پهرين مون کي ايترو ته ٻڌائي وڃ ته مون کي اڃا گهڻا ڏينهن انتظار ڪرڻو پوندو. وقت جو اندازو نٿو لڳائي سگهجي. ان لاء مهينو به لڳي سگهي ٿو ۽ سال به. ان کان بهتر اهو آهي ته تون پنهنجي هٿن سان مون کي ماري ڇڏ. مان وڌيڪ انتظار نه ٿي ڪري سگهان. تون پنهنجي ڀاء ۽ سئوٽن کي سڃاڻين ٿي ته هو ڪيترا ضدي آهن ۽ مان منصور خان کي سڃاڻان ٿو. هو انهن کان وڌيڪ ضدي آ. نه ئي انهن جي وچ ۾ ڳالهيون ٿينديون نه ئي هو ٺهندا. جيسيتائين انهن جي وچ ۾ ڇڪ ڇڪ هلندي رهندي مان توکي ڪنهن جي به حوالي نٿو ڪري سگهان. جيڪڏهن مون ائين ڪيو ته تنهنجي موت جو سبب بڻبو. انهيء ڪري توکي مناسب وقت جو انتظار ڪرڻو پوندو. ان ۾ تنهنجي ڀلائي آ. ڇو ته مون توکي پناهه ڏني آ ۽ توکي موت جي حوالي نٿو ڪري سگهان. جيسيتائين تنهنجي زندگي کي امان نه ملندي، جيسيتائين هو منهنجي سامهون ڀلي سائين تي هٿ رکي اعتبار نه ڏيندا، تيسيتائين توکي ڪنهن جي به حوالي نه ڪيو ويندو. اهو منهنجو توسان واعدو آ ۽ توکي منهنجي واعدي جي مٿان اعتبار ڪرڻو ئي پوندو. موت مون کي گهڻي مهلت نه ڏيندي. پوء هتي رهڻ اجايو آهي. مون کي تون منصور خان وٽ ڇڏي اچ. مرڻ کان پهريان مان ان سان ملڻ ٿي چاهيان. ضرور. جڏهن وقت آيو نه ته توکي ان سان ضرور ملائيندس. تو مٿان ڀروسو ختم ٿيندو پيو وڃي. تون ڀروسو نه به ڪندين نه تڏهن به مان تنهنجي حفاظت ڪندو رهندس. ڏسان ٿي ته تون منهنجي حفاظت ڪيتري حد تائين ڪري سگهين ٿو. هتان توکي مايوسي نه ملندي. نه پاگل نه پاگل نه پاگل. جهان کي ڏيو مبارڪون اسين پيا ڪاهيندا اچون. جهان کي ڏيو مبارڪون اسين پيا ڪاهيندا اچون. گيت ڳائيندا اچون جهان کي ڏيو مبارڪون اسين پيا ڪاهيندا اچون. افسوس انهيء مهانگائي ته غريبن جون چيلهيون چٻيون ڪري ڇڏيون آهن. مٿان جيڪي اسان جا فصل لهن ٿا اهي ٽڪي ملهه وڃن ٿا. ڀاڻ، ٻج ۽ دوائون ان جو ريٽ ته آسمان سان لڳل آهي ۽ جڏهن فصل لهي ٿو ته ان جو ڪو ملهه ئي ناهي. پنهنجي اکين سان ڏسون پيا. غريب طبقي کي ٻنهن هٿن سان ڦريو پيو وڃي. ڪڻڪ جو ته ڪو ملهه ئي نه هو ۽ مٿان ساري ۽ ڦٽي جو به اگهه ڪري پيو. في مڻ تي جيترو خرچو ٿئي ٿو. انهيء کان اڌ قيمت ته اسان سان واپاري فريب ڪرن ٿا. هاڻي ٻڌايو ته غريب ويچارو ڪيڏانهن وڃي؟ جڏهن آبادي لهي ٿي ته هي واپاري انهن جا اگهه ڪيرائي ٿا ڇڏين. جڏهن گدامن ۾ بند ٿو ٿئي ته ان جا ريٽ چڙهي ٿا وڃن. ڪير هنن کي چوڻ وارو ئي ناهي. جنهن قوم مٿان نااهل حڪمران منتخب ڪيا وڃن، ان قوم جو حشر ائين ئي ٿيندو. هتي حق گهرڻ سان ڪڏهن به نه ملندو. نئين آزادي توهان کي پليٽ ۾ رکي ڏيندا. بابا سچ چوندو آهي. آزاديء جي لاء قرباني ڏيڻي پوندي. اهو سڀ ڪجهه تڏهن ٿيندو جڏهن اسان سڀ هڪ آواز ٿيون ان سرماندارن جي خلاف آواز اٿائينداسين. ڪنهن به نظام کي بدلائڻ جي لاء حقيقي انقلاب اچڻ ضروري آهي. اهو وقت پري ناهي. قوم ۾ شعور جاڳي پيو. هڪ ڏينهن هي سڀ گڏجي هڪ ئي آواز ضرور گونجندا. سوٽ، اسان جي بزدليء تي سڄو ڳوٺ اسان جي مٿان کلون پيو ڪري. هڪدم مراد زبردستي ڳوٺ ۾ داخل ٿي منهنجي گهر واريء کي هتان وٺي ويو آ ۽ ٻئي طرف وري ادي گم آهي. انهي ڳالهه کي مان به سمجهان ٿو سوٽ. خبر اٿئي ته خاموش ڇو آهين سوٽ؟ مراد کي ڇو نٿو فيصلي ۾ ڇڪرائين؟ منصور وٽ اسان فيصلو ڪونه ڪنداسين. باقي شاهنواز خان وٽ اهي ڪونه ايندا. پوء اسان کي زبردستي مراد جي گهر ۾ داخل ٿي ڇوڪري کي واپس آڻڻو پوندو. جيسيتائين سئوٽ ڪونج جي خبر پئي، تيسيتائين اهو ڪم ڪري ٿا وٺون. مان به اهو ئي ٿو چاهيان ته دشمن کي ايتري ڇوٽ نه ڏجي. جيڪڏهن جلدبازي ڪري انهن جي ڳوٺ ۾ اسان گهرنداسين ته نقصان اسان کي ٿيندو. انهي ڪري جلدبازي نه ڪيو. سوچڻ جو وقت ختم ٿي چڪو آهي سوٽ. اڄ رات تياري ٿا ڪيون. رات جي پوئين پهر مراد جي گهر ۾ گهرنداسين. تون ڇا سمجهين ٿو سوٽ ته مراد وارا سڪون جي ننڊ ستل هوندا؟ وڏي خونريزي ٿيندي، وڏي. خون ٿين ٿا ته ٿيڻ ڏيو. رت وهي ٿي ته وهڻ ڏيو. اڄ رات ضرور انهن تي هلاڪ ڪبي. جيڪڏهن توهان نه به هليو ته مان اڄ رات مراد جي گهر ۾ ڪاهي پوندس. اهو ڪڪر جو توهان سان واعدو آهي. ادا، سئوٽ ڪونه مڙندو. ادا، سئوٽ جو ساٿ ڏيڻ گهرجي. مراد جي گهر جي مٿان جيڪڏهن حملو ڪرڻو آهي ته پوري طاقت سان حملو ڪرڻو پوندو. جيڪڏهن جلدبازي ڪري اسان مراد جي مٿان حملو ڪيو ته نقصان کائي واپس اينداسين. اها ڳالهه اسان جي سئوٽ کي سمجهه ۾ نٿي اچي. ادا، مان مٺو ۽ ڦودن وارن سان ٺاهه ڪري ڇڏيو آ. ٻيو ته خير آ نه. تون ڪير ٿيندوئي انهن سان ٺاهه ڪرڻ وارو؟ انهن ڪمدار مولو جي بيعزتي ڪئي آ. هاڻي سڄي زندگي انهن سان ٺاهه نه ٿيندو. ادا، تون ته پنهنجي بيعزتي جو پلاند وٺي ڇڏيو آهي. هاڻي توهان سڄي زندگي انهن سان وير رکندو ڇا؟ جيڪي مون جهڙي شخصيت جي عزت ناهن ڪندا، مان انهن سان سڄي زندگي ٺاهه ئي ناهيان ڪندو. کائڻ پيئڻ به ناهي هوندو. ادا، ڇا تون سڄي زندگي مراد وارن سان نه کائيندين؟ نه، ڪڏهن به نه. ادا، پر مون کي پڪ آهي ته هو تو طرف هٿ وڌائيندا. پوء تون انهن سان کائڻ ۾ دير ڪونه ڪندين. ٺهيو هاڻ ٺهيو. گهڻو توهان ٻئي منهنجي لاء سياڻا نه ٿيو. مان جيڪي ڳالهه ڪيان ان تي. ان تي توهان کي عمل ڪرڻو پوندو. سياڻا ٿي ويا آهيو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.